دعوة ديال ملول بوجوكتان وين سلام يا سلام بعد دي لبا قضب ايان ربا ينا كهالو قضب كوكوبات سلطان كي هبرجع له او هنجبات حوود امرسيي نمان كي رومانتا اما الله سعانوت اما نمان كي لقاء اتقينين قاتبو اما SSC سيدا جعشيو تلوان او حقوق على ديك دونا بانتا او ادادك سواليات يكونوا ليهين او آنان مار ديلاه يكون رونيهي رونان رونتا لقا هالين runta in laga hadlana waa muhiim ee dalka Soomaaliyeed iyo dalka Soomaaliyeed badan ay u tahay in runta laga hadlo waxaan rabaa inaad ila daawataan hanjabaadii koowaad ee uu jeediyay suldaanka guud ee beel weyn daabar jacno nimankii dul maantay hanjabaadaas oo tuu aleena ila daawataan tan kale intana iqoob kale waa isduntaagi toona ka bacdi daawasho wanaag Faisal Cabdi Bootaano maxbuusa ayaa maalin walba isagoo maxbuusa waxaan ku yidoo laad la dhacayo ama shaashadaha la soo dhigaya balan waxaan ku qaaday habar jecel hadda ay taageertaan warinkay ugu taageertaan inaan madaxiyo iyo maxabiis saraakiil iyo garaato ina idin keeno way hortiina keenay Washington ku soo rido ayaan idin ka balan qaaday hanjabaadana u jeedaan waxay u muuqataa Faisal Cabdi Bootaan maadaama uu waayo dawlad ama xabad ama xal ku soo deeyso waa inuu helaa kabiil xal aanan doonayn حبت كسودايو تاس ديان أن رأ أو ده سلطان كا هذا الكيس هذا ده بقعه وحلو مغطى لو تاجني هاي أنا كحلو حكومة دوني إن حبلا حكومة دوني إن حتى ناي بالوين ده برجعه ما دام إنك في سيد العبد بوتان هاي دولة أما أول أما حال مد كسود ديس أو هاي مد حال سنة كبعد كبعد أنا أو كل عرين هاي حبس كا لاس عنو سوا نوايلا سوا سركال قيمة بدل الوفر دي ده كسر زمان لا انت عز هدان دبقة عو ما سمعي كتاع واي بلوين ده برجع أنا هو ما سمعي كتاع دا هو ده أديك أيام كلها يعني بلوين ده برجع الله إنا يحبط كسر دويسو هاي ده لعبد بطار سيد السلطان هو شيء كنا أي سواق قبضته قال ده ده أما ده كان كا جود إرو مانتي سيد هذا تمر كان كله سيد هذا بقى دجاج المر كان مقصو وحأطيره عدود أما عيدا دت مار عيدا هيستو أود بدن جرم ذهلي كرو نغاله هيستو استراتيجيات هيستو بيقول ده برجع لما تح ده عدود بدن أو كرو هي تيام إلى هي سيواتا مسكوت توفير من نقاط تامر ده مسكوت توفير نقدان أنا جا وأمسنا هاي إن يدن كودا حل حبت أحكوسه دي كران أما مار ذي لا يقولوا يعني باتت نعري mid ka badan ay ugu geysan karaan Faisal logist mid ka badan ay geysan karaan laakiin waa inay tawfiq noqdaan xabad jacuu waa niman ballaaran waa niman tira badan ilaahay tirasiyay haddana ilaahay dhaqaale u dhiibay dhaqaalaha ilaah dhaqaale Soomaali ugu waaweyn ee leeyahay xaqood wax dad samayn karo waa aaminsanahay inay samayn karaan laakiin tawfiqdu ma heli doonaan waa qodobkeena koowaad waa intaas adiga daawaday aragtidaada ka dhiibo qodobka labaad وعروا إلى إلى دعوتان فيديو ماشي عنها دك الصوماليين نقوم تقول قوة النولادان ومهم فيديو وصوص عضو إلى دعوة دعوة ده إنه هو حين النهي دك الصومالي لكن حين النهي الصومالي ذي توبية أو كوه الله إن تاسو لو قضاء أف أذري كوه الله أف أرمو كوه الله أف حبش كوه الله أف عنفر كوه الله أف أفضن كوه الله ما أنت ديجان كأن ست تبقى وجود واحد هذا تكتيدو حد يتكي سعد لين لينغويست تضبط لو قضاء كوه الله فرنسي إنجليزي عربي ودوري إن تاسو شيء مركا وحنا لاي هاي ولا لدين صومالي كسوة شيء ده مركا كوباد وحنا نشعلنا إلهين ونبض سيو إسقى سلامة ولا لدين dalkeenu taageero badan buu wadanka Soomaaliya ka geystay oo maragmadoona waxaan leeyahay walaaladeen aayada quraanka moogaanin ee oranaysay wajacalnaakum shucuuba waxaan u jeedaan gabadhaas waxay taagan tahay Itoobiyaan ayaan nahay waxaan arkaa marka fiidiyowga dad badan ayaa sheer gareeyay dad badan ayaa kumint ka bixiyay dad badan oo Soomaaliyeed ayaa waxa lahay anaga Itoobiyaan mani runta hadaba aan idin sheegay anigu been ma jecli runta ayagu maanaysaa Soomaalida inta Itoobiyaanka jecel iyo inta Itoobiyaanka nacab hadii la kala saaro waxa yar inta Itoobiyaanka nacab inta Itoobiyaanka jecel ayaa badan kuma dhex degan hanno maanta bab ku eedeen inay kuma dhex degan ayada ay haysato goboladii ay ayada haysato maba ka hadlayo waxaan ka hadlayaa gobolada xurta qaaradii 7ka qaarada 7ka
شعبك جدو جدو جيبي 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 شعبك جدو جيبي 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 شعبك جوجي يا ملاحظة جوكتو وإثيوبيان أبوه ديب أما يال أنا ولكن بعك أنا مثلاً يجسد إيلام وقطه وإثيوبيان عيدا هنقدو ماذا هنقدو وكا جوجو بيننا و يا شعبك جوجو بيننا يا بقول إثيوبيان وين جعلي واره هو نعسين هو جذا جوجو إثيوبيان هو كفانان وين جعلي ملاح يا شعب وين هو نعسين عسواري كوا هرجيس يا بور جوا يا رب شعب هرجيس جوا وأختي ملاحظة هذا إيه شعب هذا إن إثيوبيا كسرنا وياهين أيه مظاهرة لين وجعلي بعد ما لشوف شيء ولا لين شعب هرجيس إيه برعاء إيه بالك جوا إثيوبيا كوجعلي وأصعب تما يا ود أختي وعاني سهري شعب كجوا ما أنت بور من كنافة جروي إيه بوساسو dad ka baasha ka shaqaysto iyo shacabka joogo iyo madaxda joogto waa jecel yihiin Itoobiyaanka jecel yihiin waa noqtiin Itoobiyaanka madaxdooda iyo maarada ilaa uu shacabkooda waa jecel yihiin haddii nicib yihiin meesha nooga baxay dheela Itoobiyaanka way ka garacsadaan hadda laba gobolada aan sheegayo Itoobiyaanka way ka garacsadaan marka inta gobol ee aan sheegay haddii Puntland jacaysha ee Soomaaliland laga jecel yahay madax iyo shacab ay jecel yihiin oo Puntland jacaysha shacab iyo madax ay jecel yihiin أو أي جعشاي إلى غرور بجلي ده هو جبلان أي جعشاي شعب إياه إلى غرور أي مرح بأي جعليين أي بعد ما جعشاي شعب إياه مرح أي جعليين يا إثيوبيا كنا عمك وعسو هاي وعدك حب تدقو حب دقيقة وعلمدو إياه هيك شو هلا إياه بجلي ده مقدسو أنت هسا إثيوبيا كلا كنا عمك تدك إثيوبيا كنا عمك وعدك كاسكالي أنت قلنا ده إثيوبيا قوالا كود نواي هو يدو دي عبادي خجعلي ولا على يلبيا اللي سوشيد قبل ده هسنا كل لحظة خد على ميسي إثيوبيا واجعشي صومالي إذن كان مارا دي لايه قروع دوكو كجعل مارك إلما دي ريال إثيوبيا صومالي إنت نعب إيه إنت جعل وحابدا ما أنت اللي جوه إنت جعل يا عبدا إلما دي ريال وبيني اللي سوشيد قبل ده مساكين تانو عن جعلها إنت كل لحظة وايو روطي إني شكت ورواي السلام بعد ما أنتي